جو آوݨی شام قبر وچ ہے، لجپال اوں شام دی پارت ہئی۔ جئیں ہتھ وچ تیݙا دامن ہے، گگدام تمام دی پارت ہئی۔ سدھ لہݨی تئیں اساں تسیاں دی، کوثر دے جام دی پارت ہئی۔ حسنین دا نانا محشر وچ ہر ہک غلام دی پارت۔ حسنین دا نانا محشر وچ ہر ہک غلام دی پارت ہئی۔ اور کیوں نہ آکھاں بی بی یا رسول اللہ، یا حبیب اللہ، نسے لائق حساب دے مدنی سئیں، کریں آپ وفا ساݙی پارت۔ نسے لائق حساب دے مدنی سئیں، کریں آپ وفا ساݙی پارت ہئی۔ لجپال توں ساݙی من گھندے، خود آپ خدا ساݙی پارت ہئی۔ ہئی واسطہ حسن حسین دا سئیں، گھنی آپ چھڑا ساݙی پارت ہئی۔ توقیر دا پاک نبی سوہݨا، لجپال مٹھا ساݙی پارت۔ توقیر دا پاک نبی سوہݨا، لجپال مٹھا ساݙی پارت ہئی۔ اور ہک جملہ آپ دی نذر عرض کرݨا چاہنا، صادق حسین، ناظم حسین دی یاد واسطے ہک جملہ پیش کرݨا چاہنا۔ عرض کرݨا چاہنا کہ منہ پھیری جھوک توں جھوک رلی، دلگیر او رونق مک ڳئی اے۔ جئیں اکھ وچ ہن دیدار تیݙے، ہن نیر او رونق مک ڳئی اے۔ ہݨ سینگے سنگتی آہدے ہن، ساݙی ویر او رونق مک ڳئی اے۔ توں ہاویں جھوک تے رونق ہئی، توقیر او رونق مک۔ اور خوش ہاسے سوچ نہ ایݙے ہئی، منہ موڑ ویسیں اساں رل ویسوں۔ خوش ہاسے سوچ نہ ایݙے ہئی، منہ موڑ ویسیں اساں رل ویسوں۔ ساݙی صادق کر تے ٻیڑی کوں توں ٻوڑ ویسیں اساں رل ویسوں۔ جند ماݨے توڑ دے رشتے کوں توں تروڑ ویسیں اساں رل ویسوں۔ توقیر اے سوچ نہ ایݙے ہئی، توں چھوڑ ویسیں اساں رل ویسوں۔ توقیر اے سوچ نہ ایݙے ہئی، توں چھوڑ ویسیں اساں رل ویسوں۔ کیوں نہ جملہ عرض کراں کہ جیندے جگر دا گوشہ نکھڑ پوندے، جیندے جگر دا گوشہ نکھڑ پوندے، جیندے جگر دے گوشے نکھڑ ونڄن، اوندا جڳ تے جیوݨ سوکھا نئیں۔ نت وہندے نیر نگال ہوندن، ہر نیر کوں پیوݨ سوکھا نئیں۔ کݙی موت دے مارے نئیں ولدے، ہوندا واپس تھیوݨ سوکھا نئیں۔ توقیر جگر دے زخمیں کوں ایویں جڳ تے سیوݨ سوکھا نئیں۔ توقیر جگر دے زخمیں کوں ایویں جڳ تے سیوݨ سوکھا نئیں۔ اور قبلہ آپ دی نذر، میں زیادہ دیر نہیں پڑھ سڳدا، ہک جملہ پیش کرݨا چاہنا، توجہ کریسو۔ عرض کرݨا چاہنا کہ خوش ہاسے سوچ نہ ایݙے ہئی۔ میرے جملے درد دے ہن، میں زیادہ دیر نہیں پڑھ سڳدا۔ ہک جملہ پیش کرݨا ضروری سمجھدا کہ تیں باجھ ایں سارے جڳ دے وچ دلدار اساݙا کوئی کائنی۔ ناظم حسین دی یاد دا، معصوم ٻال جݙاں جدا تھی ونڄے، ترے بھیݨیں دا بھرا جݙاں جدا تھی ونڄے تے ہوندے والدین کیا آہدن کہ تیں باجھ ایں سارے جڳ دے وچ دلدار اساݙا کوئی کائنی، اروار اساݙا کوئی کائنی، پر پار اساݙا کوئی کائنی۔ کئیں نال ونڈیجے ݙکھ سکھ وی، غمخوار اساݙا کوئی کائنی۔ توں یار جیویں توقیر ہاویں، ایویں یار اساݙا کوئی کائنی۔ تیں باجھ ایں سارے جڳ دے وچ، بھیݨیں ایہو کجھ آہدیاں ٻیٹھن، تیں باجھ ایں سارے جڳ دے وچ دلدار اساݙا کوئی کائنی، اروار اساݙا کوئی کائنی، پر پار اساݙا کوئی کائنی۔ کئیں نال ونڈیجے ݙکھ سکھ وی، غمخوار اساݙا کوئی کائنی۔ توں یار جیویں توقیر ہاویں، ایویں یار اساݙا کوئی کائنی۔ توں جا منہ پھیری جھوک توں جھوک رلی۔ بھیݨیں ایہو کجھ آہدیاں ہن۔ کیوں درد دے جملے میں یار نہیں پڑھ سڳدا۔ آخری جملہ ایہو میݙا ول سݨ گھنو کہ تیں باجھ ایں سارے جڳ دے وچ دلدار اساݙا کوئی کائنی، اروار اساݙا کوئی کائنی، پر پار اساݙا کوئی کائنی۔ کئیں نال ونڈیجے ݙکھ سکھ وی، غمخوار اساݙا کوئی کائنی۔ توں یار جیویں توقیر ہاویں، ایویں یار اساݙا۔ توں یار جیویں توقیر ہاویں، ایویں یار اساݙا کوئی کائنی۔ آخری جملہ پیش کرݨا چاہنا۔ درد دا جملہ، آخری جملہ پیش کرݨا چاہناں۔ میݙے استاد صاحب فرمیندن کہ سٹ ویندے توڑ دا جوڑ جݙاں، راہ تک تک دیداں ہٹ پمدن، تھپ تھپ تے درد سما ݙیندے، اکھ پلکیں ہنجوں کھٹ پمدن، ول دھاڑ دی فرصت نہیں رہندی، ہر ڳالھ تے ݙسکیاں چھٹ پمدن۔ اکرام ہوندی ہے سدھ اونکوں جیندے جگر دے تندوں ترٹ پمدن۔